السلام علیکم گلیں راج، مرچی کوئٹہ میں دومی روچ، ما پنچمی منزل ءَ یک جاگہے ءَ اسٹوڈنٹ کمرہ۔ مرچی برشا ڈن نظارہ کن۔ اے وقت ءَ ہمیشہ روگ ءَ یک جاگہے ءَ۔ موسم زبردست ایں، انچو سرد بھی نہیں، انچو گرم۔ سائیکل ءَ بچارے، ٹارکی سائیکل۔ ترقی ستم بہ بی بلے اے قوم ترقی ایں۔ گندگا شما دیما دوئیں اسکول ءَ بوتگاں وانگا۔ کوئٹہ ءِ موسم باز وش ایں۔ یعنی سرد اوں نہیں، گرم ہم نہیں۔ بلے ما آپ گرم کت جان شوشت۔ کوئٹہ ءِ جو موسم ایں، کوئٹہ ءِ جو رنگ ایں، آ میچ کن گوں کراچی ءَ۔ بلے کراچی وسیع ایں، اے کمکے چو کسان ایں۔ کوئٹہ سٹی بھائی، رش۔ اپسے گاڑی۔ کوئٹہ بھائی ٹریفک ءَ مپساتے۔ توبہ کن۔ باز پریشانی، سک ٹینشن۔ چشمہ مچیں، ما یکے چماکتا بادام، پستہ، فروٹ، انچو اللہ نام ایراں۔ بیا بورے۔ خیر میں خوشحال۔ ما ہمشیں بھائی کوئٹہ ترگا، واک کنگا۔ تقریباً ٹائم بھی 4 بج۔ انو اگاں مکران بوتیں، اے ٹائم اگاں ما پادانی بتارتیں نا، منی حال منا پتا مالی ہوا۔ اور کوئٹہ کم کچھ سردیں موسمی حوالہ، اکثر نہ مردم سہوراں تک آگاں پدا نی شپا واپساں، مثال ہما یکا دوا پاد کاں نماز وانا، نماز وانا واپساں فجرے، پدا یکا دوا پاد کاں اور ٹیبل آسیں نماز زورے گا وانا، پدا دمانا کہ عصر، عصر کے بعد شو اللہ اکبر۔ باز آسان ہے کوئٹہ یا روچک دارا۔ پستائیں، بادامیں، آکروٹیں، او بھئی اللہ نام۔ اچھا، ماشاءاللہ خانم شر مچ کتا۔ زبردست۔ اگا پستان چو اللہ نام ایراں۔ ہاں؟ اے نا انو چی کرنے؟ انو فائدہ نہیں، برینے، برینے۔ بس بچار تے چار کے۔ ادا اللہ نام ایریں، آکروٹیں۔ اگاں مردمے گندے دپچ ببوتے نا، مردمے دپچ ببوتے نا، اے کلامن دپے داتاں۔ اے ملکا قالیناں چون با کنا بچارے۔ قالیناں چون شوق شوق با کنا دیوال اندران جنتے۔ کہ کوئٹہ تو ٹریفک ءَ مپساتے۔ ٹریفک ءَ پستے نا۔ انا للہ و انا راجعون۔ میں ہمیشہ بھئی واک جاری ہیں، زبردست واک۔